بسم الله الرحمٰن الرحيم منجهه محبت مچ ٻهر ڌوڌا ڌوڙ سين منجهه محبت مچ ٻهر ڌوڌا ڌوڙ سين ڇڏيائون چر لهي ڪوڙ ڪلکڻ ڪچ اوڳڻ اوڏا نه ٿيا ڳڻ ڪيائون ڳچ جيئن سڙن تيئن سچ، جيئن سڙن تيئن سنرا. لطيف سائين الله لوڪ ماڻهن جون وصفون بيان ڪيون آهن سر رامڪليء ۾ ۽ سائين جن فرمائن پيا ته منجهه محبت مچ، اندر ۾ بي پناهه محبت، محبت جا آڙاهه، پر ٻاهر لڳي ئي نه پيو. ڌوڌا ڌوڙ سين، لفظ ڌوڌا جون سائين گهڻيون معنائون آهن پر هت جيڪا شعر ۾ معنيٰ ٿيندي اها هڪ لوهر جي جيڪا ڌمڻ هوندي آهي ان مان نڪرندڙ ڦوڪ جو آواز مطلب ته ٻاهر هو ڏسڻ ۾ ائين آهن جيئن نه ان جي پوشاڪ کي ٿورو ائين ڌڪ هڻجي ته ان مان ڌوڙ اڏامي ۽ اندر ۾ وري محبت ڀريل. ڇڏيائون چر لهي، چر، کاڌو، خوراڪ، کاڄرو، ڪوڙ، معنيٰ ڪوڙي، ڌوڪو، ۽ ڪل کڻ هڪڙيون شيون هڪڙيون صفتون هونديون آهن جيڪي لکي سگهبيون آهن، جيڪي نه لکي سگهجن انهن کي چئجي ڪل کڻ معنيٰ برايون بڇڙايون، ڪچ، ڪچايون. هاڻي اهي نفساني شيون هنن ڇڏي ڇڏيون. کاڄرو به ڇڏي ڏنو، چر ڇڏي ڏنو، ڪوڙ ڇڏي ڏنو، ڪل لکڻ ڇڏي ڏنو ۽ ڪچايون به ڇڏي ڏنو. اوڳڻ اوڏا نه ٿيا، انهن اوڳڻ ايترا نه ڪيا، معنيٰ برايون بڇڙايون ايتريون نه ڪيون، ڳڻ ڪيائون ڳچ، سٺا ڪم، سٺيون عادتون انهن جون تمام گهڻيون. پوء جيئن سڙن تيئن سچ، جيئن جيئن هو سڙن ۽ سڙن ڇو پيا؟ اندر محبت جا مچ ٻريل آهن ته سڙن پيا ۽ سڙي ڇا پيو؟ نفس پيو سڙي. جيئن جيئن نفس سڙي پيو تيئن تيئن سچ ظاهر پيو ٿئي. ۽ جيئن سچ ظاهر پيو ٿئي، محبت ڌڻيء جي طرف محبت وڌي پئي ۽ جيئن سڙن تيئن سنرا ۽ پوء اهو خلوص محبت جيڪا وڌي پئي جيڪو سچ ظاهر ٿئي پيو ته پوء جيئن سڙن تيئن سچ معنيٰ جيئن سڙن تيئن سنرا معنيٰ خوش پيا ٿين جيئن جيئن سچ جي ويجهو جيئن جيئن سچ ظاهر ٿئي تيئن تيئن هو خوش پيا ٿين. جيئي لطيف.